السلام عليكم اخواني التلاميذ. في هذا الفيديو ان شاء الله، في هذه الحصه ان شاء الله غنشوفوا التصحيح ديال السلسله رقم 1 في المعادلات الخاصه بالسنه الثانيه اعدادي. من بعد ما شفنا الدرس ديال المعادلات، اليوم ان شاء الله غنطرقوا الباب الثمانيه. بالنسبه للسلسله غتلقاوها في الرابط اللي موجود في الصندوق ديال الوصف. صافي، نبدا على بركه الله. باسيون سويفون، حل المعادلات التاليه. غنمشيو للمعادله الاولى. شنو عندنا 4 موان فاكتور x moins 2 égale 5x moins facteur 2x moins 7. La première étape، يعني أول مرحلة تنديرو في حل هاد المعادلات، on va enlever les parenthèses. خصنا نحيدو أقواس. On va faire enlever les parenthèses. خصنا نحيدو الأقواس. شنو قلنا هنا؟ عندنا هنا 4 موان، دونك مسبوقة بموان، donc on change le C. شنو قلنا حنا؟ إلا عندنا moins facteur 1 moins B devient moins A plus B. On change le C. c'est-à-dire شنو غندير هنا؟ عندنا 4 moins plus moins x moins moins plus 2. نمشيو للطرف الآخر، l'autre membre شنو عندنا؟ 5x كذلك مسبوقة بالناقص et se précède par moins. On change le signe entre les parenthèses. Donc moins plus devient moins 2x. Moins fois moins égale plus 7. D'abord, on a une égalité à deux membres. Je viens de dire, غنجيبوا les inconnus في طرف واللي كوني في الطرف الآخر. إذا شنو هما اللي كوني؟ شنو هما les inconnus؟ عندنا moins x. في الطرف الآخر شنو عندنا؟ عندنا plus x. كنجيبوها لهنا تندير لوبوزي ديالها moins x. دو ميم شنو عندنا هنا؟ moins 2x. لوبوزي ديالها هو plus 2x égal. إذا شنو درنا؟ جبنا لي زانكوني في دا مومبر، جبنا المجهولين في طرف. غنمشيو دابا اللي عارفين 7. شو بقات ليا 7. عندي هنا 4. ملي غنديها للطرف الآخر غتولي moins 4. Leur opposé, plus 2, leur opposé est moins 2. دابا شنو درنا؟ جبنا لي زانكوني و لي كوني في الطرف الآخر. دابا غادي نحسبو، إما نحسبوهم بدقة واحدة حيت x ميم نومبر، ولا نحسبو دو باغ دو. ننتقلو شوية، عندنا هنا موان x موان 5x. Je perds un des rames et je perds moins 5 درهم، يعني je perds moins 6 درهم. بمعنى خسرت درهم وخسرت 5، هي خاسر 6 بلس 2x. نمشيو للطرف الآخر، دو ميم بنفس الطريقة. 7 ناقص 4 3 موان 2. دو ميم شنو عندنا هنا؟ je perds moins 6, je perds 6 dirhams et je gagne 2 dirhams. يعني je perds moins 4 dirhams. يعني خسرت 6 وربحت 2، يعني خاسر 4. égal 3 moins 2 c'est 1. أنا شنو باغي؟ أنا باغي x. عندي moins 4x égale 1. أنا شنو باغي؟ أنا باغي x. شنو عندها؟ moins 4. On divise par moins 4. Par moins 4. شنو قلنا حنا؟ إلا عندك A إيكال B، إلا هنا قسمت على C حتى هنا خصني نقسم على C. بدرت هنا تنديرو في الطرف الآخر. On simplifie. Maintenant on simplifie par moins 4 moins 4. Et je trouve x. Moins نطلع لهنا égal moins 1 sur 4. احنا لقينا x ديالنا لانكوني، وغنقولو في الاخير دونك moins 1 sur 4 est la solution de cette équation.
هذا الجواب ديال السؤال الأول ديال المعادلة الأولى. دابا إخواني التلاميذ غنمشيو للمعادلة الثانية. دابا إخواني التلاميذ غنمشيو للمعادلة الثانية. شاهدنا في المعادلة الثانية on a 4x moins 3 moins facteur x moins 2x plus 6 égale 9x moins 8. كيف قلت لكم خصنا نحيدو الأقواس. هنا بلا ما نحيد الأقواس شنو كنلاحظ؟ كنلاحظ أن هنا عندي x moins 2x، يعني x و x يمكن ليا نحسبهم. إذا غنستغل هذه شنو غادي نلقى؟ عندي أنا هنا 4x غتبقى moins 3 moins x moins 2x. Je gagne 1 dirham et je perds moins 2 dirham. يعني ربحت درهم وخسرت 2 دراهم، يعني خاسر درهم. نعاود، ربحت درهم وخسرت 2 دراهم، يعني خاسر درهم. أو 1 ناقص 2 هي ناقص 1 إكس. وواحد كيف قلنا، وواحد كيف قلنا ما تنكتبوش. بليس 6 إيكال 9 إكس موان 8. دابا غنبسط 4 إكس ناقص 3 moins في moins on change le signe devient plus. Moins في moins plus x plus 6 égale 9x moins 8. وشنو قلت لكم ديما؟ غنجيبو لي زانكوني في دان مومبر و لي زانكوني في لوطخ مومبر. عندنا دو مومبر، بروميير مومبر سكوند مومبر. دونك اش غنديرو؟ عندنا هنا 4x غيبقى بلس x. في الطرف الاخر شنو عندنا؟ عندنا 9x غنجيبو لوبوزي ديالها هو موان 9x إيكال شنو بقات لي في الطرف الاخر؟ موان 8. دابا غنجيبو لوبوزي موان 3 لوبوزي ديالها بلس 3 بلس 6 موان 6. دابا اش غندير؟ الحساب. بما انني اون اكس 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 يمكن نديرو حساب كامل، سينو نحسبو جوج بجوج. حنا غنحسبو حساب كامل. شنو عندنا؟ 4x بلس 1x بلس موان 9x موان 9x. شنو عندنا؟ عندي 4x بلس 1x موان 9x. ربحت 4 دراهم ودرهم، يعني رابح 5 وخسرت 9، يعني ناقص 4x. نعاود، جو gagne 4 درهم et 1 درهم، يعني ربحت 5 وخسرت 9، يعني خاسر 4x. في الطرف الآخر حتى هما كتبهم كاملين. ناقص 8 زائد 3، خسرتي 8 وربحتي 3، هي خاسر 5. خاسر 5 وخاسر 6 هي خاسر 11، إذا ناقص 11. شنو لقينا؟ لقينا ناقص 4x إيكال موان 11. انت شنو باغي؟ اون ايزول اكس. شنو قلنا؟ كنعزلو اون ايزول اكس، كنعزلو اكس. إذا عندي موان 4 اون ديفيز بار موان 4، وحتى في l'autre membre on divise par moins 4. On simplifie par moins 4 et on trouve x égale moins sur moins plus 11 sur 4. Donc, Angoulon 11 sur 4 est la solution de cette équation. Maintenant, nous, chers élèves, on passe à la troisième question, qui est l'équation 3. دابا غنمروا المعادلة الثالثة.
On a moins 4 facteur x plus 2 plus 7 facteur x moins 1 égale 3 facteur x plus 2. On a les parenthèses. Donc la première étape, comme on a dit, il faut enlever les parenthèses. Donc on développe. On a moins 4x puis x. Moins plus, c'est moins 4x. Moins plus, moins 4 fois 2, c'est 8. Puis plus 7 puis x, 7x. Plus moins, moins 7 fois 1, 7. On développe l'autre membre. On a 3 fois x, c'est 3x. Plus 3 fois 2, c'est 6. Je donne le débat de développement pour enlever les parenthèses. Maintenant, on fait les calculs. يعني نديرو الحساب. شو عندنا هنا؟ عندنا moins 4x. Les inconnus, moins 4x plus 7x. شو عندنا هنا؟ عندنا plus 3x. نجيبوها في l'autre membre. غتولي l'opposé ديالها moins 3x égal. شو بقات لينا؟ 6. عندنا moins 8 في l'autre membre, l'opposé ديالها هو plus 8. Moins 7 devient plus 7. Au départ, غادي نحسبو. إما نحسبو 2 par 2 ولا نحسبو كلشي. بما أن عندي x نحسب كلشي. Moins 4 plus 7 شحال هي؟ هي plus 3x. Moins 3x شحال هي؟ 0x. ننتقلو شوية هنا. شنو عندنا؟ moins 4x plus 7x شحال هي؟ هي plus 3x moins 3x égale 6 plus 8 c'est 14. 6 plus 8 14 plus 7 c'est 21. 6 plus 8 14 plus 7 c'est 21. هنا شنو كنلاحظوا؟ عندنا بلس 3 و موان 3. ربحت 3 وخسرت 3. يعني جو نو بيرد اي جو نو غان با. دونك ايكال 0. شحال كيساوي 0 اكس. اوبوزي بلس 3 موان 3 0 اكس ايكال 21. اون سي كو حنا عارفين ان اي عدد في صفر شحال كيساوي 0. 0 فوا ا 0. 0 fois 3, 0. Et donc 0 fois x égale 0 égale 21. On remarque que 0 égale 21. Et cela est impossible. يعني لا يمكن. ما يمكنش يكون 0 يساوي 21. Et impossible. Donc, on dit que l'équation, l'équation n'admet pas de solution. بما أننا لقينا 0 يساوي 21 وهذا impossible لا يمكن. دونك شنو نقولوا؟ أن هذه المعادلة ليس لها حل. n'admet pas de solution. دابا شفنا المعادلة الثالثة، بقات لنا المعادلة الأخيرة هي المعادلة الرابعة. Maintenant, nous chers élèves, on passe à la quatrième équation qui est équation 4. On a x plus 3 facteur x moins 1 égale x moins 3 facteur x plus 1. Comme on a dit, il faut enlever les parenthèses. C'est-à-dire, on fait le développement de cette membre et l'autre membre. X fois x, c'est x au carré.
x fois x. x fois x. هنا 1 وهنا 1 تولي x au carré. تعاود مرة تعاود مرة يعني تعاود جوج مرات x au carré. x plus fois moins x fois 1 c'est 1x. تنكتبو هي x. Plus fois plus 3x. Plus fois moins, c'est moins. 3 fois 1, c'est 3. On passe à l'autre membre. X fois x. X au carré. X fois 1, c'est plus 1x. On écrit seulement x. Moins plus, c'est moins 3x. Il faut faire attention au produit d'ici. Moins fois plus, c'est moins. 3 fois 1, c'est 3. Maintenant, on simplifie. On a x carré moins x plus 3x. يمكن نحسبوهم. هي خصنا الدرهم وربح 3 هي ربح 2 دراهم. moins 3 égale x carré. ربحت درهم وخسرت 3 يعني ربح 2 دراهم. ربحت درهم وخسرت 3 يعني خاسر 2 دراهم موان 3. وكيف غنديرو في العمليات؟ غنجيبو لي زانكوني في طرف واللي كوني في الطرف الاخر. دونك عندنا اكس كاري بلس 2 اكس. شنو عندنا؟ عندي اكس كاري غتولي لوبوزي ديالها موان اكس كاري موان 2 اكس. لوبوزي ديالها بلس 2 اكس ايكال. On a moins 3. Moins 3, l'opposé de là, c'est plus 3. Je te donne là, x carré, moins x carré. Je vois là, x carré, on a moins x carré. Je viens x carré, là, x carré. Je passe là, juge x plus 2x égale moins 3 plus 3. هذا opposé. يعني خسرت 3 وربحت 3. يعني ما خسر ما ربح. 0. دومي بنفس الطريقة عندنا هنا 1 ناقص 1 0 اوبوزي. شو بقات لي هنا؟ بلس 2 هي 4 اكس ايكال 0. أنا شنو باغي؟ أنا عندي 4 اكس ايكال 0. أنا باغي اكس. On divise par 4. On divise par 4. On simplifie. On trouve x égale 0 sur 4 0. حنا قلنا 0 على أي عدد هو 0 avec A تكون différent de 0 ولكن A على 0 شو قلنا impossible. دونك شنو لقينا في solution؟ donc 0 est la solution de cette équation. إلى هنا إخواني التلاميذ تنتهي حصة اليوم اللي درنا فيه تصحيح للتمرين الأول من السلسلة. نتمنى تعاودوا هذا الفيديو وتشوفوا مختلف المراحل اللي درنا، وإلا فهمتوا شي مرحلة عاودوا الفيديو. وفي الأخير ما تنساوش الاشتراك في القناة وإبداء أي ملاحظة ديالكم أو أي اقتراح، ومشاركة الفيديو مع أصدقاء ديالكم لتهم الفائدة. والسلام عليكم.